السلام علیکم پیارے ویورز، کی حال ہے؟ امید ہے کہ تم ٹھیک ہو گے۔ پانی ویکھ کے دریا سب کا دل رو رہے، بندہ غریباں کا کی ہویا ہوئے گا یا اگے کی ہوئے گا؟ ایک تو پانی، پھر وہ فصل آنی، تو پھر جڑا ہے یہاں کا سب کچھ تباہ برباد ہو گیا۔ تو تھی ویکھ سکتے ہو، یہ میں اکبر جو ہے نا ماڑی کے اتنے بھی 2-3 کلومیٹر پیچھے اتنے ہے گا، تو تھی آ ویکھ سکتے ہو پانی بالکل سڑک کے نال لگیا، اتنا زیادہ پانی ہے، پچھو اور پانی آئی جانا ہے۔ ہاں تھی ویکھ سکتے ہو، وہ میاں مظہر کا ڈیرا ہے، میاں مظہر چکوکا، ان کا بھی ڈیرا پانی کی زد چ آ چکیا ہے، ڈیرے چ بڑھ چکے ہیں، بس آرزی بند لگے ہوئے ہیں، بند کن دیر سنبھال گئے، پانی تو ہور آئی جا رہا۔ تھی ویکھ سکتے ہو، میں ہوں پنڈ چا میں گونگا کراس کر رہا، اس ٹائم پچھو جڑا ہیڈ گڈا سنگھ کا مقام ہے نا، اتنے 1,20,000 کیوسک کے راؤنڈ اباؤٹ پانی چل رہا ہے۔ آ بس تھوڑی چیزیں جڑی نا آئی، یہ بچی ہوئی ہے، یہ کیونکہ پنڈ جڑا نا تھوڑا جہا اچا ہے، ادھر پانی نہیں آیا، لیکن یہ پچھلی سائڈ سے سارا پانی میں تمہیں واخاوا اتنے ہونے جڑا نا، انہوں نے پوڑیاں تو کھولیاں نا، لوگوں نے آدھی مدد آپ کے تحت من بنایا، کوئی بس تھوڑے بہت چل رہے ہیں، لو لوگ ٹوپاں کے ذریعے آدھے پیاروں کو کٹ رہے ہیں، وہ تھی ویکھ سکتے ہو، دیکھو اور ٹیوب کے ذریعے تمہیں نظر آ رہا ہوگا، پانی پانی ہر پاس پانی پانی، اللہ اکبر، بس میرے مولا رحم کر، یہ حیر سلیمان کی تھی بھی ہوں پانی کم ہونا شروع ہو گیا، لیکن جڑا پانی آ چکا ہے اتنے میں تمہیں وکھانا پانی کس سپیڈ نال چل رہا ہے، لیکن وہ پانی جڑا نکلا ہے نا انہیں بڑی تباہی مچائی ہوئی ہے۔ ہاں تھی ویکو پانی کی سپیڈ چیک کرو، یہ ایک بند ہے، یہ انہوں نے تھلے نالے بنا پلیاں بنائی، پلیاں کے تھلوں پانی جا رہا ہے، ادھر تھی ویکھ سکتے ہو سارا پانی پانی، پنجاب کا ویسے نا کوئی پرسان حال کوئی، پنجاب جدو بھی پانی آیا نہ کسی حکومت نے امداد کی ہے نہ کچھ، تو اوی پچھلی دفعہ دریا سندھ پانی آیا، تو دریا سندھ انہوں نے خیمے ادھر امداد لے ادھر لے ادھر لے کر کرا دینا، پانی ہے تھی ویکھ سکتے بالکل سڑک کے نال آیا، اگر پانی تھوڑا جہا بھی ہور آتا ہے نا تو یہ سڑک کراس کر جائے، تو اگے ایک پلی ہے میں تمہیں وہ بھی پلی دکھانا، دیکھو بالکل پانی جڑا نا نال لگا پڑتا، یہ تقریباً پل بادو فرید پل تو 8-10 کلومیٹر پیچھے ہے، یہ ایریا دیکھ سکتے ہو پانی کا کی حال، بالکل سڑک دے لگتا تھوڑا جہا اور پانی کچھ پریشر آیا، یہ جڑا نا سارا سڑک ہی کراس کر جانا، حال بہت برا ہے، سارے زمیندار بھائیوں وہ سامنے دیکھو سی قبرستان ہے، تو قبرستان جاتی پانی داخل ہو گیا سی، انہوں نے پھر کی ہے کہ بند ہو رہا ہے، لگ رہے قبرستان بن جائے، ہاں تم دیکھ سکتے ہو ہر پاس پانی پانی، ہوں میں تمہیں تقریباً ویڈیو بنا رہا 6-7 کلومیٹر ہو گئے، 4-3 کلومیٹر تو ہو گیا،
4 ਕਿਲੋਮੀਟਰ ਤੋਂ ਮੁਸਲਸਲ ਤੁਸੀਂ ਪਾਣੀ ਦਾ ਬਹਾਓ ਚੈੱਕ ਕਰੋ, ਪਾਣੀ ਦੀ ਸਪੀਡ ਚੈੱਕ ਕਰੋ। ਇੱਥੇ ਇੱਕ ਹੋਰ ਪੁਲੀ ਹੈ, ਇਹ ਮਾੜੀ ਅਕਬਰ ਨਿਹਾਲ ਦੇ ਕੋਲ ਪੁਲੀ ਹੈ, ਇੱਥੇ ਤੁਸੀਂ ਪੁਲੀ ਦੇ ਪਾਣੀ ਚੈੱਕ ਕਰਨਾ ਤੁਸੀਂ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਉਣਾ ਅਤੇ ਪਾਣੀ ਦੀ ਸਪੀਡ ਤੁਸੀਂ ਚੈੱਕ ਕਰਨਾ। ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇ, ਇੰਨੀ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਹੈਰਾਨ ਹੋ ਜਾਓ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਆਹ ਚੈੱਕ ਕਰੋ, ਆਹ ਚੈੱਕ ਕਰੋ ਕਿੰਨਾ ਤੇਜ਼ ਪਾਣੀ ਹੈ। ਇਹ ਸਾਰਾ ਪਾਣੀ ਇਹ ਸਾਹਮਣੇ ਉਹ ਤੋਂ ਕਰਦੇ ਸੜਕ ਇਹਨਾਂ ਨੇ ਤੋੜੀ ਹੈ, ਇਹ ਹਬੀਬ ਕੀ ਬੱਚਿਆਂ ਵਾਲੀ, ਅਤੇ ਅੱਗੇ ਉਹਨਾਂ ਨੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਬੰਨ ਬਣਾਇਆ ਤਾਂ ਛੋਟੇ ਦਰਿਆ ਨੂੰ ਪਾਣੀ ਦਾਖਲ ਹੋ ਰਿਹਾ। ਪਾਣੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ, ਸਾਰੇ ਜਿਹੜਾ ਨਾ ਜ਼ਿਮੀਂਦਾਰ ਤਬਾਹ ਹੋ ਗਏ ਤਬਾਹ। ਆਹ ਦੇਖੋ ਤੁਸੀਂ, ਆਹ ਸਪੀਡ ਤੁਸੀਂ ਚੈੱਕ ਕਰੋ ਪਾਣੀ ਦੀ ਸਪੀਡ ਕੀ। ਫਿਰ ਤੁਸੀਂ ਮਜ਼ੀਦ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਉੱਧਰ ਵੀ ਚੱਲ ਕੇ ਦਿਖਾਉਣਾ। ਅਸੀਂ ਐਡੀ ਮਿਹਨਤ ਕਰਦੇ ਹਾਂ, ਤੁਹਾਨੂੰ ਪਲ ਪਲ ਦੀ ਖਬਰ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਇਹ ਅੱਜ ਤਾਰੀਖ ਹੈ 22/8/2023, ਇਹ 22/8 ਤਕਰੀਬਨ 4:20-25 ਦਾ ਟਾਈਮ। ਆਹ ਵੇਖੋ ਤੁਸੀਂ ਪਾਣੀ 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 ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ। ਆਹ ਬਾਗ ਹੈਗਾ, ਆਹ ਤੁਸੀਂ ਹੁਣ ਸਪੀਡ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਕਿ ਜਿਵੇਂ ਸਮੁੰਦਰ ਦੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਕੱਲ੍ਹ ਮੈਂ ਉਹ ਜਿਹੜਾ ਸਾਹਮਣੇ ਜਗ੍ਹਾ ਹੈ ਨਾ ਉਹ ਟੀ ਵੀ ਦੇ ਨਾਲ, ਉੱਥੇ ਖੜ੍ਹਾ ਹੋ ਕੇ ਮੈਂ ਵੀਡੀਓ ਬਣਾਈ ਹੈ, ਤਾਂ ਅੱਜ ਉਹ ਵੀ ਥੱਲੇ ਡਿੱਗ ਗਈ ਹੈ। ਅਤੇ ਥੋੜ੍ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਨਾ ਖੰਭਾਂ ਡਿੱਗਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣ। ਅਸੀਂ ਮਿਹਨਤ ਕਰਦੇ ਹਾਂ, ਤੁਹਾਨੂੰ ਪਲ ਪਲ ਦੀ ਖਬਰ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਅਤੇ ਸਾਰੇ ਬਾਈਆਂ ਨੂੰ ਦਰਖਾਸਤ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਨਾ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਅਤੇ ਵੀਡੀਓ ਨੂੰ ਸ਼ੇਅਰ ਲਾਈਕ ਕਮੈਂਟ ਲਾਜ਼ਮੀ ਕੀਤਾ ਕਰੋ, ਇਹ ਸਾਡੀ ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਹੋ ਜਾਂਦੀ। ਬਸ ਇਹੀ ਸਾਡੀ ਰਿਕੁਐਸਟ ਹੈ ਤੁਹਾਡੇ ਕੋਲ। ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋਗੀ, ਅਗਰ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੇ ਤਾਂ ਫੀਡਬੈਕ ਲਾਜ਼ਮੀ ਦੇਣਾ। ਮਿਲਦੇ ਹਾਂ ਕੱਲ੍ਹ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਨਾਲ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।